خداوند عالمین سے قرآن مجیدی نو کسل بیوت ومن آیات ہی ان خلق لکم من انفسکم ازواجا، خدا دے ذات پو ان کی دے ذات پو بھی نشانیوں اشتانا نشانی چک پو چین رسنا رے کہ دان کھتی سترک پو بھی نہ نیس بے سے کہ دان زون بے سے خداوند عالمین سے لدن چکست لتس کنو الیہا، تاکہ کدان لدے کتی زون پو نرسے ارتباط برقرار سونا رے سکون حاصل گوا، اور دیکھنا وجعلا بینکم مودتا و رحما، کتی درمیان انو خدا سے خشنا ترت پس قائم گو چکست قرار تاست تاکہ دی انسان کنی درمیان انو دوک لنگ کنی انو ارتباطات کنی انو خشتر دی دا اخلاق کو ظاہر گا، و ان فی ذالک لآیات لقومی یتفکرون، دیال دن چک فیت پو بینو کھا انسان بوچھانا بسترین بیسل دن چک فیت پو یا ستروک پو بینال دن چک فیت پو یو بینو سا خدای چھو نشانیوں خسان سے یت پین انسانی خدا و زن بیا چلت نارے خدای نشانی انسان کن کھتی دیا زون بیس یت پو بینو خوانسا یت پین لذا دو بینو سختا نین مین دو بینو سا خدا و زن، یعنی دنیای یت پو یت پی تمام چیزات گامینو خدای نشانی یت پین حدف پو چین زتنا گتی زندگی خدا و زن گو آیت پو خدا عبادت بیایت پو دو بی جک پو بینو گا سن نکتن یہ سیاں ایتی خدمت اینو عرض بدو چین زتنا رے انسانی زون پوین اخلاق انسانی سوسے زون پو نرسے چی دک پر گوس دی لوگ سینو دوسے ایدان لا عرض بیس پی آیت پر بینو چی کسل بیوند خدا سی دی انسان کن خوتی نفس شدانا خوتی انفس کنی شدانا زوج بیسل دن چکست خدا چک چک زوج بیسل زوم بیسل دن چکست پس دی زوم بیسل ضرورت پو لیتس کنو الی حاتا کی اے زوم پو بھی طرف لنا سکون حاصل بیا میگیوت کن دی آیت پو بسوں میں فرصہ فرب بپی مین بغوں میں فرصہ بپین پس بغوں میں سی مثلا زوم پو بھی سی اشی پو بھی توسودی کا سکون حاصل بیا اور اشی پو بھی سی زوم پو بھی توسودی کا سکون حاصل بیا اگر کھنی اس کو چک چک پو تھوں سے چک چک پو لے سکون سونا زوم ان دو منر زوم ان مسون فین پس زوم گوے کوشش بیار گوس یمی زوم گوے کوشش می بیار گوس نن کنی انو خوش اخلاقی کا پیش عمر گوس زوم کن نرسے اور اشی پو سوسے بسترین کن نرسے بسترین کن سوسے اشی پو ندرسے خوش اخلاقی کا پیش عمر گوز یو سلامی کا جنبو نرمی کا کڑتا عمر گوز دو سونا زوین دو مسونا یمی زون گوی نیا ایچ کو بھی چیز رونا ایچ کو لڑوہ فوق پا ایچ کو لڑ چیز رونا ایچ کو لڑوہ فوق پا دینے گوین دکھنا دینا ایچ کو بھی چنچے لکڑے دینا ایچ کو بھی چھوگو لکڑے زربا آجو چک چکلا اکھان تانگان دکھ پا چک چکلا تانگا تانگان دکھ پا دو چو ہوئین سونا رہے زندگی گوئے میں دے وقلا دے وقلا زون گوئے میں دے زون پو لذا بسترین کن لا سوسے اشی پون احترام یعنی رعایت بیار گوس اور اشی پون لا سوسے بسترین کن احترام رعایت بیار گوس نیس کو بھی احترام یت پین خدای نظر ہینو کسل بیوت انسان کن لا کہ اے انسان کن نیا سے ہدان لا من پیوت پی شیز دیوں گا چک پو ہدان این پس ہدان آیات الہی طرف لا توجہ بیوس چک چک نرسے خشترو دیکھا پیش اومیت پی فرلوک بیوس دی لیخمو پیغامات کن میگیوت کن یتی خدمت انہوں آیا سے تھن چکس اور انشاءاللہ تھن چکن صدق بین گوانا امام رضا علیہ السلام فیق پر گزگوے کا ادان زیارت سبین شخص امام گزگوے کا ادان جو سبین شخص سلام سبین شخص انشاءاللہ خداوند عالمین اسی یتی دی زیارت پو کرر گزگوے کا قبول بیک دونے امبو آیا سے یتی خدمت انہوں تھن چکن یت پر پی دی جملہ چنگ اس کو یتی خدمت انہوں تھن منا ادان لہ دے چی لکسینو سا ادان لہ فنکے تھن مین گوانا دے لکسینو سا نیا انشاءاللہ ایتی حالی نو دعا گو یاد دی مطالب کو نکھائیں ادا مستفید سن شک ذرے ایتی کال کو نیسا انتظاریت ہے جو ادا اس کال ویسنا سنگا ایتی خدمتی نو حاضری ہوتی ادا پروگرام میں شامل ہوا یعنی جو گوانا خدا وندہ عالمین اسے قرآن انو زون کنی حوالے کا کسل بھی اسنا ادا سی ہیتی زون کن ندرسے بسترین کن ندرسے لیخمو طریقے کا ادا پیش اون اگر کھوم کدا میرن میں پی لس چی بیتنا رہے دو صرف نظر بیوز دو جید تون دو چاہز برنا دنیا دینو لس اشی نیوت کہ انسان کن لا پسند می اوم ایت پی لیکن خدای نظر اینو خدای نظر اینو دے چیز پو بھی اشن عظمت یوت اور اشن دولار سس یوت لیکن خدان لا دو لحمو شیس پامیت خدا سے دو بینو لحمو یخ سیت خدا سے خدان لا فائدہ یخ سیت دو یوت پی پی چیزات کنی طرف لا خدان سی توجہ بیس می یوت کن کالون یوت جنگ اتی دوست چی نسی دولا جواب بینے جو دیکھنا ایتی خدمت اینو حاضر وجو سلام علیکم ورحمت اللہ السلام علیکم
وعليك السلام ورحمة الله وبركاته. آرام شاہ سید جی رفیع پو الحمدللہ کر لنگا شجاعت جو لاہور نظر انجنی قبلہ اچھا جو خدا یان انمت یا سی انشاءاللہ یہ توفیقہ دیں اضافہ سن شکل لاہور ایک آجے گئے شاہ سید جو جامعت المنتظر انجنی قبلہ ماشاءاللہ ماشاءاللہ جامعت المنتظر انجنی یہاں طالب الانجنی جو خدا یہ توفیقہ دیں اضافہ بچی یہ جو سلام بھی اس مولا امام رضا علیہ السلام فیق پہ حرم انجنی یہ رسکت پہ اگوین یجدو سے اور یہاں اللہ مولا اللہ یہ رچی آرائیز اتنا یہاں پیش بہنگین بسم اللہ مولا اللہ سلام بیجو نا سیم بزرت السلام علیکہ یا غریب الغربہ السلام علیکہ یا معین الزعفائی والفقراء وانا شجاعت انگوٹی بلتستانی فیق لنا مولا ہڈگیز گوئے کھا داں ہمارے سلام بیجو انشاءاللہ خدا مولا قبول بیچی یہاں اللہ مشوق میں کھا انشاءاللہ مولا سی کوری ہڈگیز گوئے کھا سلام اللہ شاہ پہ توفیق شیز دے بیچی انشاءاللہ انشاءاللہ خدا یری فلولہ شفا شز دبک بحق امام رضا علیہ السلام مولا مریض کنگا مولا خدا ازنی کا شفا شز دبک ہن انجو انشاءاللہ وانا یا دعا گوئے جو انشاءاللہ یا چاہ حکم انہ خدمتی حاضر انشاءاللہ خدا یا آباد یوزے انشاءاللہ سری مشخصن مشخص یہ جو التماس دعا پروگرام پر تین شخص انشاءاللہ ہمیشہ اور مومنین کن رتون چون شخص خدا یری توفیق انشاءاللہ خدا یری پروگرام رفتین جو خدا دارا یو پر ترقی میں جی انشاءاللہ سری مشخص ننمی شخص جو ننمی شخص سری مشخص یہ جو ہے یہ التماس بہت یہ جو ہے اچھا یہاں مداخانی بے اچھا جو بند سو جو کال پو خیر گدا سے عرض بینی اتپا کی بسرین کنی سو سے زوم کن لہ احترامی کھا تایت پہ اتپی لکسینو دیکھنے بسرین کن لہ سو سے عشی پون لہ احترام بیا اتپی لکسینو بسرین کن لسے ضروری ان سو سے عشی پو عزت احترام اس ننگا یاک پا اگر دو میاخ نہ رہدہ وقت بسرین پو بھی مقام پو بڑی سے ہوت میگی ہوت کن گوانا پھوکھا نی اسکولا نا خرش ترد گوانا ضروری انجو شجاعت بلدستانی صاحبی کال پو آن نابی نپا دو بلزالا ایتی خدمت انو گا سی حدیث چک تھون چکت امام محمد باقر علیہ السلام یہ آن اس ریمول دیو خصوصی طوری کھا کہ چک اصل بھی ہوت امام فیق پوسی لا شفیع للمرأتی خدا ایڈگیز گوئے کھا شفاعت بے کھن شفاعت بے کھن یعنی نسبوں لبخشیز گوائیت پی ذریعہ خدا رحمت امید پی ذریعہ سبب گوائیت پیت پی دا اسباب کنی شدانا شفیع گوائیت پیت پی دا شفاعت بے کھن کنی شدانا سنگ پت سے چھو شفاعت چک چین انسان کنی فری یعنی بسترین کنی فری چین زسنارے کھوکھوری اشی پو بھی رضایت پوین مولا چک اصل بھی ہوت لا شفیع للمرأتی انجحا عند ربها من رضا زوجها کھوری اشی پو بھی رضایت پو تھدلوخ پو دو پچھ چھوگو یا شفاعت بے کھن چی میت پین یعنی گا زون چی اشی پو دو بھی کھر رنے اتنا رے خدا سا دو بھی کھر رنے ات پین اگر اشی پو رنے میت نا خدا سا دو بھی کھا رنے میت پین دیولا شام بیار اس کی آن اس ریمون دونے یا بو یا پیغام چی کیوت کی کسل بھی ہوت امام محمد باقر علیہ السلام فیق پو سی لسنا خسوم رسیت کی سلاستن قسم سمیت میونی کی دوں میں عمل پو لا یرفع لہم عملون کھون چاند سے لیخ مو عمل چی بیسنا رے دے عمل پو یر گوامت حسو گوامت عرشی فیخلا گوامت دوں میں چک پو چین امراتن زوجہا علیہا ساختن اگر گا زون چی اشی پو کھے کھا رازی متنا رے دو بھی بیس پی لیخ مو عمل کن یار گوامت قبولیہ دی طرف لگ گوامت لذا سو سے اشی پون گا لکس انو ان نارے تھت چک سے اخ پو ضروری ان گوانا معاشرے انو چیزات اشن تھونت گتا اللہ گتی مکلا کہ اشی پون زن کن اکھا رازی مت زن کن اشی پون اکھا رازی مت چک چکی سکونی باعث ان میں یوت پون چک چکی فری چھوک سون سے یوت لذا دیوں میدوک پر گوست دیوں اخلاق خانوادگی شدانہ ان میں یوت کن دیکھا گتیاں رگکن چیزی کال بینید جو انشاءاللہ غدا سید کال پو لجواب مننا انشاءاللہ ایتی خدمت انو حاضر ہے وانا درین شب بود ان بودی جا چھانین اور انگار وی جاق انجو میگیوت کن وانا کال پو اٹن گوین مد جو ہری طرف لنا اور دیکھا ہوں ساونیت وعلیکم السلام ورحمت اللہ وبرکاتہ اچھا جو میسیج تا جو سلام علیکم ورحمت اللہ محمد اقبال وفائی فیق پوسی
سلام بسجو اور محمد شبیر کریمی فیقو سے غدالہ سلام زرتان جو علیکم سلام ورحمت اللہ جناب شبیر کریمی صاحب خدا یان ننمت یخشک جو دعا کنی نو یوتی خدا انشاءاللہ ہمیشہ ادالہ دعا گوی جو انشاءاللہ برادر عزیز آوائے ناصری فیقو سے غدالہ میسیج تا سجو جناب سک میدان سکردونا جناب اقبال غازی فیقو سے غدالہ دعا بیس زرین غدالہ میسیج تا سجو انشاءاللہ غدا ادن گامی حقینو دعا گو جو انشاءاللہ غا پیج کنی طرف لچکتا جو کہ مند چانی سی دیکھا کمنٹ بے سید اور غدالہ دو بھی توجہ موادل تخن کن گاما ادن دیکھا کمنٹ تا سید کھن کنی طرف لچک توجہ بے جو انشاءاللہ گوانا خدا ایتی توفیقات خیر انو اضافہ بشی انشاءاللہ گوانا مومنین ایشن پو بھی اگر دوسرے سے ادان سے واٹس اپ کھنگا لگ کال ویسنا گا ایتی کال کن لگ 20 نفر اسے کمنٹ تا سجود کمنٹ کن انو اقبال و غازی صاحب شجاعت بلتستانی صاحب چوک کرتا سجود شکیل حسین ڈنڈو صاحب دعا لے التماس بس جو شکیل صاحب رہا انسا دعا گوئے تھے جو آیا محمد کمالی خوری بیماری تھاری سو شک ذرے دعا بس رہے جو محمد کمال صاحب امام رضا علیہ السلام برک اللہ امامی انشاءاللہ خدا وند عالمینی آنلا شفا شزدہ بشی انشاءاللہ گوانا یون چخ پو ایک کمنٹ کن دی کھانگا چونچی مشکل سو سے بین مت جو میگی ہوت کن دی وقلا تقریباً 18-19-20 نفر چی دی پیش کن مختلف پیش کن نکھا ادام مختلف تعداد انو عزیز کن گاما آنلائن سو سے جو گوانا خدا ادام گاما ننمن نا رگاما انو یخشی انشاءاللہ میوت کن پروگرام وقت پر چھم سکنگا ادام گامی ہا اندو سے دعا گوئے تھے جو حرم انو اور دیکھا سو سنا ادام گامی نیابت انو زیارت اور نماز و دعا انو مشغول ہے انشاءاللہ خدا ادام گامی حاجت کن نواب یا شک ننمت شخص نے مشافی آئندہ پروگرام تک بلس پر جاتھنو من پر اجازت چھے زبیس جو یا جو خدا افاد